نانگا آئیوں نانگا آئیوں نیرا نیتھا نر یہوں ہیڈا سارا ڈر یہوں مو بھٹ یدا مو بھان یدا مو میمن موتن مٹ یدا مو خواجہ چاڑے کھٹ یدا مو سہتن جا کے ست یدا مو برو چانا بار یدا مو دل یدا مو درس یدا مو جاکھرا بھیارے گس یدا مو ماچھی نائن گھٹ یدا جن قوم ڈنا مکھے گھاو گھنا ان قوم جی ماں کے لن ہنا یہ کارا کارا رڈ مانو وڈا بھین جا چڈ مانو